صفائی کا کام جاری ہے ماشاءاللہ، اس میں ذرا بھی کوتاہی برداشت نہیں ہے، نہ کوئی گنجائش دیتے ہیں، ماشاءاللہ جوان لگے ہوئے ہیں، نایاب انداز صفائی کا، باہر شہن کی صفائی ہو رہی ہے، ماشاءاللہ ہجوم خلق موجود ہے، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، Thank you so much for watching our video. Please do not forget to like, comment, share and subscribe to Reality of Islam. ROI ki speeches ko subscribe karke bell icon par zarur click kare. Jazakallah.